جی السلام علیکم، مارکا امید کریندے اللہ دے حکم نال ٹھیک ہوسو۔ جی بھائی جان، ڈیرہ غازی خان دا اصل نوروزی ݙکھیندے پئے ہیں یوٹیوب چینل تے۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل فیاض فرنٹیئر نوروزی چپل ڈیرہ غازی خان۔ اپݨا لازمی خیال رکھے، جلدی جلدی سارے یوٹیوب چینل کوں سبسکرائب وی کر گھنو، شیئر وی کرائے۔ خیال کیتا کرو مارکا ہے، کیونکہ ساݙے کے ٻہوں ہی زیادہ ورائٹی ہوندی ہے چپل دی۔ جتنا ورائٹی ہوسی انشاءاللہ وہی۔ تساں ساݙے فیس بک پیج کوں فالو وی کر گھنو، کیونکہ جیڑھی ٻئی ویڈیو آوے او جلدی ݙیکھ سڳو، ٹھیک ہے سئیں۔ اے بڑا خوبصورت چپل ہے، مسٹرڈ کلر دے وچ ہے، تار سلائی وچ، بڑا خوبصورت چپل ہے بھائی جان۔ اے پیریں سوہݨا وی لڳدے، خوبصورت وی لڳدے۔ اے اوریجنل چیز ہے بھائی جان، ٻئی ڳالھ نہ تھیسی ایندے وچ۔ جے پارسل اے چپل پسند نہ آوے، واپس کر ݙیوے، کوئی مسئلہ کائنی، اوہی اساں الاؤڈ لکھ تے بھیج ݙیندے ہیں۔ پارسل کھولو، چیک کرو، بعد پیسے ݙیو، ٹھیک ہے سئیں۔ اللہ حافظ۔